السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، اڄ ݙو ݙیہاڑاں توں بعد میں دوستاں دی خدمت وچ حاضر تھیاں۔ اے ݙو ݙیہاڑے میں کوئی ویڈیو کیوں نہیں بݨائی، اے وی میں تہاکوں ݙساں چا۔ اڳے وی میں تساں دوستاں کوں ݙسائے کہ میݙا جیڑھا یوٹیوب چینل ہے، ایندے توں ہک ساݙا نادان دوست، ساݙا بھرا، میݙی ویڈیو چوری کر کے اپݨے ٹک ٹاک اکاؤنٹ دے اتے لیندا ہے، جیڑھا میݙے واسطے انتہائی پریشانی دا سبب ہے۔ میں محنت کرینداں، سارا کجھ کرینداں، میں اتنی محنت کر کے اپݨے چینل کوں مونیٹائز کرائے، سارا کجھ کرائے، لیکن او بندہ ہتھ دھو کے میݙے پچھوں لڳ ڳئے۔ روزانہ میݙی ہک ݙو ویڈیو چوری کر کے ٹک ٹاک اکاؤنٹ دے اتے لا ݙیندا ہے۔ میں اس دی منت کیتی ہے، اس دے اڳوں ہتھ ٻدھن کہ یار توں مہربانی کر، میݙی جان چھوڑ ݙے۔ لکھاں دی تعداد وچ لوگ ویڈیوز بݨیندن، توں کہیں دی ویڈیو چا میݙے پچھوں کیوں لڳ ڳئیں یار؟ میں اس واسطے دوستو ݙو ݙیہاڑے سوچیندا ریہاں بھئی میں ہݨ کے کراں۔ اڄ میں یقین کرو 100 توں اتے اتے ویڈیوز اپݨے چینل توں میں ڈیلیٹ کیتی ہیں۔ میں کہ نہ اے ویڈیو ہوون تے نہ اے بندہ ٹک ٹاک تے لاوے۔ بھائی جان، جیڑھا بھرا وی ہیں، سامݨے تاں توں آندا نہیں، کیونکہ چور بندہ سامݨے نہیں آندا۔ ہݨ ڳالھ اے ہے بھئی، ہک بندہ ہک گھر دے وچ رہندا ہووے تے اوندے تے روز اٹیک تھیون نا، او مجبور تھی کے بندہ نقل مکانی کر ویندا ہے، اتھوں ہجرت کر ویندا ہے، او جاہ چھوڑ ویندا ہے۔ میں وی ہݨ ایہو سوچیا کہ میں وی اپݨا کنٹینٹ اے چھوڑ ݙیواں۔ اڄ توں بعد میں جیڑھی ویڈیوز بݨیساں، تہاݙے نال گپ شپ والی بݨیساں، کھلݨ کھلاوݨ والی بݨیساں۔ او جیڑھا میݙا کنٹینٹ ہئی، او ہݨ میں کنٹینٹ چھوڑ ݙتا۔ اس بندے دی وجہ کول میں کنٹینٹ چھوڑ ݙتا، جیڑھا کہ میسج ݙیندا ہم لوکاں کوں، ہݨ میں او میسج ݙیوݨا چھوڑ ݙتا ہے۔ ہݨ صرف دوستو تہاݙے نال گپ شپ لڳسی تے تہاکوں روزانہ ہک ویڈیو روز ملسی، گپ والی ملسی، کھلݨ کھلاوݨ والی ملسی۔ تاں اڄ دوستاں دی خدمت وچ وت ہک ویڈیو بݨیندا پیاں، جیڑھی انشاءاللہ تہاکوں مزہ کریسی۔ تاں دوستو، ڳالھ اے ہے کہ پچھلے ݙیہاڑا تساں ݙٹھا ہوسی، ݙو ترے ݙیہاڑے پہلے، کہ لیے دے اڳوں ہک شہر کوٹ سلطان، اتھوں دا ہک جعلی پیر ہئی، اس ہک عورت کوں بھئی تیرے تے جن ہن، جن میں کڈھݨن، اوکوں بھا دے انگاراں دے اتے اس بندے کھڑا کے تے بھئی میں جن کڈھدا پیاں، اس دے پیر سڑ ڳئے۔ تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا تے کہ وت اس کوں ہسپتال گھن ڳئے، ہسپتال وچ داخل ہے، پولیس اس تے کارروائی کیتی، پولیس اس کوں گرفتار وی کر گھدا ہے۔ تاں ایہو جیہاں ہک جعلی پیر ہئی تے ہر کہیں نال او دھوکہ تے فراڈ کرݨا اس دا کم ہوندا ہے۔ اس علاقے دا ہک میراثی ہئی، اس دل وچ سوچے، یار بھئی، کوئی وی اڳاں نہیں آندا اس کوں سدھی ݙینگی آکھݨ واسطے، چلو میں کوشش کرینداں۔ او میراثی ہک ݙیہاڑ پہنچ ڳیا اوندے کول، پیر کول، پیر سوہݨا، میں آ ڳیاں تے میں بڑا پریشان ہاں، میرے مونجھ کٹی پئی ہے میݙی، میں برباد تھیا پیاں، میرے بارے چ سوچ۔ اس آکھیا، تیکوں مسئلہ کی؟ اوں آکھیا، میں جیڑھا کم کرینداں، او پٹھا تھیندا ہے۔ میرے بارے چ کجھ سوچ، کجھ دعا کر، کوئی میکوں تعویذ ݙے، کوئی دم درود کر۔ اس آکھیا، اچھا ایویں کر بھائی، جیویں او ٻنہاں کوں آہدا ہئی بھئی سویرے اپݨے گھر دے ویڑھے دی مٹی چائی آوے۔ ہر بندے کوں ایہا ڳالھ آہدا ہئی۔ اوں میراثی کوں ایہا ڳالھ آکھی بھئی توں ونڄ اپݨے گھروں جیڑھا ہے ویڑھے دی مٹی چا کے کل آوݨا ہے۔ اس آکھیا، ٹھیک ہے جی۔ ݙوجھی ݙیہاڑ میراثی اپݨے گھروں شاپر دے وچ مٹی چا کے تے پہنچ ڳئے پیر کول، آؤ پیر سوہݨا، اے مٹی میں گھن آیاں، ݙیکھو۔ پیر سوہݨے ایویں مٹی کوں چائے سنگھا سی۔ اوں آکھے، اوئے ہوئے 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 ہوئے، تیݙے حالات تاں بڑے خراب ہن۔ اوں آکھے، پیر سوہݨا، کے تھی ڳئے؟ اس آکھیا، ایویں ہے بھئی، تیݙی ہک ٻچی جوان تے او گھروں کہیں نال عنقریب فرار تھی ویسی۔ تیݙے حالات بڑے خراب ہن۔ او بڑا پریشان تھی ڳئے میراثی۔ اوں تھوڑی دیر بعد وت مٹی سنگھی ہے تے اوں آکھیا، یار کم بڑا خراب ہے۔ اس آکھیا، وت کے تھی ڳئے پیر سوہݨا؟ اس آکھیا، ایویں ہے بھئی، جیڑھے تیݙے چھوہر ہن نا، اے آوارہ گرد ہن تے آوارہ چھوہراں نال ٻہندن تے اے تیکوں عنقریب ٻہوں خطرہ ݙیسن۔ وت پریشان تھی ڳئے۔ تھوڑی دیر گزری، ولا اس مٹی سنگھی، اس آکھیا، اوئے ہوئے ہوئے، ہݨ تاں اصلوں کم ویندا ہے۔ اس آکھیا، وت کے تھی ڳئے؟ اوں آکھیا، جیڑھی تیݙے گھر والی ہے نا، اتھوں میراثی کھل پئے، کھل کھل کر بے ہوش ہو ڳئے۔ او جعلی پیر ہئی۔ اوں آکھیا، توں کھلدا کیوں ہے؟ اوں آکھیا، با پیر سوہݨا ہے، میں ہتھ ٻدھی ٻیٹھا، میݙے کول غلطی تھی ڳئی ہے تے ناراض نہ تھیوائے۔ اس آکھیا، کیڑھی غلطی تھی ڳئی ہے؟ اوں آکھیا، او تساں آکھیا نے بھئی ویڑھے دی مٹی چا کے آویں۔ میں اے ہݨ بھل ڳیا ہامی بھئی کیندے ویڑھے دی مٹی چاوݨی ہے، تہاݙے ویڑھے دی چاوݨی ہے یا اپݨے ویڑھے دی چاوݨی ہے؟ میں آکھے بھل کے تہاݙے گھر دی مٹی چا کے میں گھن آیاں تے اے تہاݙے گھر دی مٹی ہے۔ پیر آکھیا، توں تاں وݙا ویو ہے۔ اس آکھیا، جی ایہا ڳالھ ہے جیڑھی میں تہاکوں ݙسیندا پیاں۔ تے اے جیڑھے جعلی پیر ہن، اے انہاں واسطے ڳالھ ہے بھائی جان، ٻنہاں واسطے نہیں۔ اللہ پاک بڑا مرتبہ ݙتا ہے، جیڑھے فقیر لوگ ہن، اللہ پاک انہاں کوں بڑا مرتبہ ݙتا ہے۔ لیکن جیڑھے اے جعلی پیر اڄ کل آئے ودن، اے انہاں دی ویڈیو ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ تے محسوس نہ کرے، اگر کہیں دی دل آزاری تھئی ہوئے تاں میں معذرت خواہ ہاں۔ تے وت انشاءاللہ کل ملسوں وت کہیں نویں ویڈیو دے نال تے گپ والی ویڈیو دے نال۔ ہݨ او کنٹینٹ ختم، کچے دا ڈاکو ڄاݨے تے اس دا کم ڄاݨے۔ اے ویڈیو میری بیشک چا کے لئی آوے، میکوں کوئی ٹینشن ہی کونی۔ او میرا کنٹینٹ ختم، نواں کنٹینٹ شروع۔ اپݨے کمنٹ وچ میکوں کمنٹ دے وچ رائے لازمی ݙیوائے کہ میں نویں نویں ویڈیو بݨیساں، بݨیساں گپ شپ والی۔ سابقہ کنٹینٹ بالکل ختم، فنش۔ ہݨ کچے دا ڈاکو ڄاݨے تے اوندا کم ڄاݨے۔ بس میں اڳے اس کوں منت تاں کیتی ہئی کچے دے ڈاکو کوں، لیکن اس میری ڳالھ منی نہیں۔ الٹا سپیڈ ڈبل کر ݙتی، ݙو ݙو ویڈیو چا کے لاوݨ لڳ ڳئی۔ تے اس توں بہتر ہے کہ میں آکھیا جی نہ نہ، او باز نہیں آندا پیا، تے میں پچھاں ہٹ ونڄاں۔ بابا، کچے دا ڈاکو آ، توں ݙاڈھا ہیں، میں ہیݨا، میں کمزور ہاں۔ توں ݙاڈھا ہیں بابا، توں ݙاڈھا ہیں۔ من گھدا سے۔ جیویں ہݨ مرضی آ کہ ویڈیو چاہیے، ٹینشن کونی۔ ایہو میں کجھ کر سڳدا کہ اگر مزید تیں میکوں خراب کیتا، مزید تیں پریشان کیتا، میں چینل چھوڑ ݙیساں۔ کونی، میں کوئی مسئلہ ہی کونی۔ بس صرف فیس بک تے لازا وقت گزار چھوڑیسوں، کوئی مسئلہ نہیں۔ چینل چھوڑ ݙیساں، کچے دا ڈاکو تیݙے پچھوں۔ تے اے ݙساں چا کہ جھولیاں چا چا کے تیکوں بد دعائیں کرینداں۔ جھولیاں چا چا کے آہداں، اللہ میرا اس کوں برباد کر ݙے۔ تے روزانہ ایہا دعا ہی منگساں، اللہ پاک ایں کچے دے ڈاکو کوں برباد کر ݙے۔ مہربانی کر کچے دا ڈاکو، جیڑھا بھرا وی ہیں ساݙا، میری ویڈیو ٹک ٹاک تے ڈیلیٹ کر چا تاں میں چینل کوں جاری رکھساں۔ توں ٻیاں ویڈیو لا چا، میری ویڈیو کیوں لینا ہے؟ اگر توں میری ویڈیو اتھوں ڈیلیٹ نہ کریسیں تاں میں اپݨا چینل ڈیلیٹ کر ݙیساں، بس ڳالھ تاں ایہو کجھ ہے۔ تیݙا میرا ہݨ کوئی مقابلہ تاں ہے نہیں۔ عیش کر جیویں دل کری، اے چینل ختم کر ݙیساں بس، کوئی مسئلے کونی۔ جی دوستو، اپݨے بھرا ملک حمید کوں اجازت ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔